اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم پیارے ویورز میں ہوں طارق محمود طارق گوٹ انفو چینل کی جانب سے جتنے بھی شوقین بھائی ہیں ان کو میری طرف سے السلام علیکم تو سر ماشاءاللہ ویڈیو کو سکپ نہیں کرنا ویڈیو کو آپ نے لازمی اینڈ تک دیکھنا ہے انشاءاللہ بہت ہی پیاری اور مزے کی ویڈیو بنے گی اور آپ کو شوق والی چیزیں دکھاؤں گا جو کہ بہت ہی آؤٹ کلاس چیزیں ہیں ماشاءاللہ ٹھیک ہے رائے منور بھائی کا مال گیا ہوا تھا چیچا وطنی اب وہ واپس آ گئے ہیں ٹھیک ہے انہوں نے مجھے اسپیشلی بلایا تو ان کے جو شوق والی چیزیں ہیں نا منڈیوں میں آپ ان کی ویڈیو ضرور دیکھتے ہوں گے لیکن ان کی آج آپ کو شوق والی جو گھر کی چیزیں ہیں وہ دکھاؤں گا آپ کو بہت ہی ماشاءاللہ پیارے جانور ہیں یہ دیکھیں دھوپ میں آرام کر رہے ہیں ٹھیک ہو گیا ان کی ون بائی ون کر کے کچھ جانور آپ کو دکھاؤں گا سارے تو نہیں منور بھائی سے پوچھیں گے کچھ سیل بھی کرتے ہیں کہ نہیں کچھ ریٹ کا آئیڈیا بھی لیں گے اور نمبر بھی لیں گے سر تو سر جو دوست چینل پہ نئے ہیں وہ چینل کو سبسکرائب لازمی کر لیں تاکہ ہر نئی آنے والی ویڈیو آپ تک پہنچ سکے تو سر ویڈیو کو سکپ نہیں کرنا انشاءاللہ مزہ آئے گا آئیے ویڈیو کا آغاز کرتے ہیں السلام علیکم نور بھائی وعلیکم السلام سر کی حال ہے ٹھیک ہو صحت طبیعت نیت اللہ پاک دے شکر دعاواں نیت بھی ٹھیک ہے گڈ ہو گیا اچھا چیچا وطنی تو کدو واپس آئے انہوں ہو گئے 10-15 دن 10-15 دن ہو گئے ماشاءاللہ جی اج دوستاں نو شوق کرواونا ٹاپ دیاں چیزاں دا اللہ دے حکم نال میرے بکن 10 دن ہو گئے ائیاں نو ظفر بھائی کافی بھائی چا ویڈیو بنا گئے صحیح ہو گیا لیکن بھائی بڑے ریکویسٹ ہیں بچے لیکن ساڈا آ تے شوق ہے منڈیاں تے بازاراں مال ہے بالکل لیکن اسی اپنا شوق بریڈ تے کام کر رہے ہیں ماشاءاللہ جی زبردست تو سر سب سے پہلے یہ چیز چیک کر لیں ناگرے ڈبے میں ہے آؤٹ کلاس چیز ہے بڑے کباڑ والی بکری ہے کانوں کی لینتھ کانوں کی لینتھ نکوڑا ٹھیک ہے یہ کوالٹی ماشاءاللہ چیک کریں ایک پوائنٹ جانور دا ایک کمال دا اسے بالکل منور بھائی ایسا ہی ہے ٹھیک ہے یہ چیز اچھا منور بھائی کنے دند دے اے بھائی ہن 8 دند ہو یہ دوجا وارا سونا ہے اس صحیح ہو گیا کتنی دیر دی کراس ہے اے کٹ دی 15-20 دن 15-20 دن کٹ دی ہے ماشاءاللہ ٹھیک ہو گیا زبردست میری ویڈیو زنیر بھائی نے بنائی سی وہ اسی سیل پرچیز دا مال ٹھیک لیکن میں اس ویڈیو ذکر کیتا بھی میں اپنا شوق دا مال ہی بھائیوں نے ضرور دکھاواں گا صحیح ہو گیا تو یہ شوق اچھا یہ شوق والی چیزاں جو اگر کوئی دوست لینا چاہے کوئی زیادہ تنگ کر تو بچہ وغیرہ لیکن وڈیاں بکریاں سانی دینیاں ٹھیک ہو گیا نمبر ایک دفعہ نمبر بھائی بولو 0311-7194-9194-101 واٹس ایپ ہے اندے تے واٹس ایپ ہی کال ہے اس زبردست ہو گیا سر نیکسٹ جانور لے آو انو تھوڑا جا توڑ دیو اے نو تاکہ توڑ دی بھی نظر آوے میں اکساں مالک بھائی ایک بکسا دوجی بول جاسو ماشاءاللہ زبردست سر تو جی نیکسٹ جانور منور بھائی کا چیک کریں ماشاءاللہ ناگرے میں ناگرے پرنٹ میں جس کو پیور کلر ناگرا بولتے ہیں نیچے پیٹی بلیک اوپر کالی دھاری ساڈے بولن دی گنجائش نہیں جانور خود اپنی تعریف کر رہے ہیں اسی یہ نہیں کہنا وائٹ آئیز فلان دوست آپ پہ پہچان کر لیں چنگی ماڑی جانور بالکل سر یہ ماشاءاللہ چیز دیکھیں آپ کو نظر آ رہی ہے ٹھیک ہے مزہ تب ہے جب چیز خود بولے یہ دیکھیں بولن نال بندیاں نو کی کھپانا ہے بالکل منور بھائی ایسے ہی ہے یہ ماشاءاللہ اچھا منور بھائی کنے دند ہے اے ہن 6 دند ہوئے یہ طارق بھائی تے سر یہ بھی سون والی ہے اے ہن دوجا بارا سونا تے کنا ہے 2.5 مہینے دی کراس 2.5 مہینے دی کراس ماشاءاللہ اچھا منور بھائی ادی کافی بڑی ہائٹ لگ رہی ہے اے تے 40 اُتے ہی ہے 40 تو اوپر ماشاءاللہ زبردست سر یہ چیز ماشاءاللہ دیکھ رہی ٹھیک ہے تورو تھوڑا جنو اگے سر ماشاءاللہ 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 سر بہت پیاری چیز ہے ٹھیک ہے یہ چیز ماشاء اللہ چیک کرتے ہیں ایسے ہی سر جانوروں کا آپ کو شوق کرواؤں گا آپ نے ویڈیو لازمی اینڈ تک دیکھنی ہے ماشاء اللہ بہت پیاری چیزیں خوبصورت چیزیں ہیں تو سر ماشاء اللہ یہ ایک سیکنڈ تھرڈ نمبر پہ ہے یہ بھی ناگرے میں چیز چیک کر لیں 15-20 دن کٹ دی زبردست 8 دند ہوگی سر چیز چیک کر لیں ماشاء اللہ کوالٹی دیکھ لیں نکوڑا بڑے فیس والی بڑے چہرے والی بکری ہے یہ چیز چیک کر لیں ہر پوائنٹ پورا بالکل منور بھائی اسی تورو سر انہوں بھی اگے تاکہ ویڈیو لینتھی ہو جانی دوستوں نے شوق کروا دیے واہ واہ چیزاں کا ماشاء اللہ چیزیں ماشاء اللہ سر دیکھتے جائیں تو ماشاء اللہ سر منور بھائی کی نیکسٹ جانور چیک کریں ایک سے بڑھ کے ایک ہے جو سبھی کے ٹاپ کے جانور ہیں
ਇਹਦਾ ਨਾਂ ਸੋਹਣੀ ਹੈ ਹਾਂਜੀ ਇਹਦਾ ਨਾਂ ਪਿੱਦੀ ਪਿੱਦੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਰ ਵੈਸੇ ਪਿੱਦੀ ਤਾਂ ਨਹੀਂ ਆਇਆ ਕਾਫੀ ਵੱਡੇ ਕਬਾੜ ਵਾਲੀ ਹੈ ਸ਼ੌਕ ਨਾਲ ਰੱਖਿਆ ਹੋਇਆ ਸਹੀ ਹੋ ਗਿਆ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਰ ਕੁਆਲਿਟੀ ਚੈੱਕ ਕਰੇ ਜਾਨਵਰ ਦੇਖੇ ਕੁਆਲਿਟੀ ਜਾਨਵਰ ਕੀ ਦੇਖੇ ਕੱਲਾ ਨਾ ਤਾਂ ਹਰ ਕੋਈ ਅੱਖੀ ਰੱਖ ਲੈ ਗਿਆ ਆਪਾਂ ਬਿਲਕੁਲ ਸਰ ਤਰੀਫ ਨਹੀਂ ਕਰਨੀ ਜਾਨੋ ਖੁਦ ਆਪਣੀ ਤਰੀਫ ਠੀਕ ਹੈ ਸਰ ਇਹ ਕਿੰਨੇ ਦੰਦ ਹੈ ਇਹ ਹੋ ਗਏ 6-6 ਦੰਦ ਹੋਣ ਦੋਨੇ ਸੂਣ ਵਾਲੀਆਂ ਨੇ ਦੋਨੇ ਸੂਣ ਵਾਲੀਆਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ਬਰਦਸਤ ਸਰ ਬਹੁਤ ਪਿਆਰੀ ਚੀਜ਼ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਰ ਬਹੁਤ ਹੀ ਪਿਆਰੀ ਚੀਜ਼ ਹੈ ਜੋੜੀ ਬਹੁਤ ਪਿਆਰੀ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਆਊਟ ਕਲਾਸ ਜੋੜੀ ਹੈ ਸਰ ਠੀਕ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਰ ਤੋਤਾ ਫੇਸ ਬਹੁਤ ਸਰ ਆਊਟ ਕਲਾਸ ਜਾਨਵਰ ਹੈ ਠੀਕ ਹੈ ਮਜ਼ਾ ਆ ਰਿਹਾ ਦੇਖ ਕੇ ਪਹਿਲੇ ਆ ਕੇ ਮੈਂ ਤਾਰੀਫ ਨਹੀਂ ਕਰਨਾ ਮੈਂ ਬੋਲਣਾ ਹੈ ਜਾਨਵਰ ਮੇਰੇ ਖੁਦ ਬੋਲ ਸਣ ਬਿਲਕੁਲ ਮਨਵਰ ਭਾਈ ਐਸੇ ਹੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਰ ਕੁਆਲਿਟੀ ਦੇਖੇ ਜਾਨਵਰੋ ਕੀ ਫੇਸ ਦੇਖੇ ਇਹ ਦੋ ਸ਼ੌਕ ਨਾ ਰੱਖਿਆ ਤੋਤੀ ਬੱਕਰੀ ਤੋਤੀ ਬੱਕਰੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਰ ਹੁਣੇ ਇਹ ਦੀ ਪੱਠ ਇਹ ਪਿਛਲੇ ਸੂਏ ਤਾਰਿਕ ਭਾਈ ਪਿਛਲੇ ਸੂਏ ਦੇ ਇਹਦਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਚਿਹਰਾ ਦਿਖਾਇਆ ਜੇ ਪੱਠ ਦਾ ਤਾਰਿਕ ਭਾਈ ਮੈਂ ਨਾ ਪੱਠ ਸ਼ੌਕ ਪੂਰਾ ਕਰ ਸੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਰ ਜ਼ਬਰਦਸਤ ਤੇ ਕਿੰਨੀ ਦੇਰ ਦੀ ਪੱਠ ਹੋ ਗਈ ਹੈ ਇਹ ਹੋ ਗਈ ਤਕਰੀਬਨ 6 ਮਹੀਨੇ ਦੀ ਹੁਣ ਦੁਬਾਰਾ ਕਿੰਨੀ ਦੇਰ ਦੀ ਕਰਾਸ ਹੈ ਬੱਕਰੀ ਦੁਬਾਰਾ 3 ਮਹੀਨੇ ਕਰਾਸ ਹੈ 3 ਮਹੀਨੇ ਦੀ ਕਰਾਸ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਜ਼ਬਰਦਸਤ ਸਰ ਅਗਰ ਇਹ ਕੋਈ ਲੈਣਾ ਚਾਹੇ ਨਹੀਂ ਨਹੀਂ ਨਾਗਰੇ ਮੇ ਪੱਠ ਠੀਕ ਹੈ ਸਰ ਔਰ ਇਹ ਬੱਕਰੀ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਪਿਛਲੇ ਸੂਏ ਦੀ ਪੱਠ ਜ਼ਬਰਦਸਤ ਹੋ ਗਿਆ ਤੇ ਹੁਣ ਦੁਬਾਰਾ ਕੇ ਸੂਣ ਵਾਲੀ ਹੈ ਇਹ ਤੇ 3 ਮਹੀਨੇ ਗੱਬਾਣੇ 3 ਮਹੀਨੇ ਦੀ ਗੱਬਾਣੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਜ਼ਬਰਦਸਤ ਇਹ ਚੀਜ਼ ਸਰ ਚੈੱਕ ਕਰ ਲਈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਠੀਕ ਹੈ ਚੀਜ਼ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦੇਖਦੇ ਜੇ ਸਰ ਆਊਟ ਕਲਾਸ ਚੀਜ਼ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ਬਰਦਸਤ ਚੀਜ਼ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਠੀਕ ਹੈ ਬਹੁਤ ਹੀ ਪਿਆਰੀ ਚੀਜ਼ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਰ ਇਹ ਨੈਕਸਟ ਪਾਰਟ ਚੈੱਕ ਕਰੇ ਆਪ ਠੀਕ ਹੈ ਤਾਰਿਕ ਭਾਈ ਤੁਹਾਨੂੰ ਆਖਿਆ ਇੱਕ ਵੇਖ ਸੋ ਦੂਜੀ ਬੋਲ ਜਾ ਬਿਲਕੁਲ ਸਰ ਐਸੇ ਹੀ ਸਰ ਇਸਕਾ ਫੇਸ ਚੈੱਕ ਕਰ ਲੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਹੁਤ ਹੀ ਪਿਆਰੀ ਚੀਜ਼ ਹੈ ਬੋਲ ਵੇਖੋ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰ ਰਹੇ ਬਿਲਕੁਲ ਵਾਕਈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਜ਼ਬਰਦਸਤ ਇਹ ਕ੍ਰਾਸ ਹੈ ਇਹ ਤਕਰੀਬਨ 3 ਮਹੀਨੇ ਗੱਬਾਂ ਨੇ ਤਾਰਿਕ 3 ਮਹੀਨੇ ਦੀ ਗੱਬਾਂ ਨੇ ਤੇ ਦੰਦੋਂ 4 ਦੰਦ 4 ਦੰਦ ਹੋ ਗਈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਰ ਇਹ ਲਵਾਣੀ ਨਹੀਂ ਸੀ ਲੇਕਿਨ ਬੱਕੇ ਵਿੱਚ ਲੱਗ ਗਈ ਹੈ ਠੀਕ ਲਵਾਣੀ 6 ਦੰਦ ਸੀ ਜ਼ਬਰਦਸਤ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਠੀਕ ਹੋ ਗਿਆ तो सर ये था मुनव्वर भाई का माल जिसका आपको शौक करवाया सभी तो आपको नहीं माशाल्लाह माल दिखा सका 1x1 करके लेकिन जो चंद अच्छी चीज़ें तो और भी माशाल्लाह बहुत हैं इस रेवड़ में ठीक है लेकिन जो सब टॉप की चीज़ों में टॉप की चीज़ें ना उनका आपको शौक करवाया बीच में ठीक है टॉप की चीज़ें अभी भी मौजूद हैं इनमें लेकिन फिर वीडियो ज़्यादा लेंथी हो जाती है इसी वजह से आपको जितना शौक करवाना करवा सका करवा दिया तो नेक्स्ट वीडियो के लिए इजाज़त दीजिए अल्लाह हाफिज़